السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے۔ میں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ میݙا مزاج تساں سارے دوست سمجھدے وے، میں اپݨے مزاج تے ڳالھیں کریندا۔ دوستو، عرض اے ہے، ساݙے پورے معاشرے واسطے اڄ جیڑھی ویڈیو بݨیندا پیا نا، او اے ہے جو ساݙے پورے معاشرے واسطے ٻہوں زیادہ پریشانی دا باعث ہک چیز ہے۔ او اے چیز ہے جو اساں لوگ رزق حلال کنوں بڑے دور ودے سے تھے۔ اساں کجھ ٻئی طرح دی زندگی گزاری ویندوں۔ اللہ دی ذات ساکوں ہدایت ݙیوے۔ ساݙا پڑھیا لکھا تو طبقہ جتنی ہے، او سارے دا سارا گریجویٹ تھی تے انہاں دے اندروں بھی احساس والا کھاتا انتہائی، انتہائی گھٹ ہے۔ ݙیکھو، جیڑھا بندہ بھی کہیں مقام تے ٻیٹھے، کہیں عہدے تے ٻیٹھے، اوندے کنے تعلیم دی کوئی کمی کینی، اوندے کنے تعلیم دیاں مکمل ڈگریاں ہوندین تے او بندہ کہیں عہدے دے اتے تاں ہی ویندے تے ولا اتھاں ونڄ تے جیڑھا کجھ تھیندا پئے، ہر بندے کوں پتہ ہے ایں ڳالھ دا۔ سرعام کرپشن ہے، کوئی نیک صالح آدمی ہے، کوئی شریف آدمی ہے، اوندی ڳالھ انتہائی گھٹ سݨی ویندی ہے۔ واضح آکھی ونڄاں جو کوئی غریب آدمی ہے، جیندے کنے کوئی پیسہ کینی، کوئی شے کینی، پہلی کلاس the آدمی ہے، تاں ساݙا معاشرہ اونکوں کوئی مقام نہیں ݙیندا، کوئی عزت نہیں ݙیندا۔ لہذا یار، دعا کرو، اللہ آپ سارے لوگوں کوں ہدایت عطا فرماوے۔ ساݙی ذات دیاں کوئی کمیاں کوتاہیاں ہن تاں اللہ سب کوں ہدایت عطا فرماوے۔ میرے واسطے ہی دعا فرمیسو۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ میرے چینل کوں سبسکرائب کریسو، ادبی سوچ، تے کمال محبت دا ثبوت ݙیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔